اے دسمبر، تجھے خدا کا واسطہ ہے، تو نہ آیا کر، تمہاری وجہ سے کتنی ماؤں کے دل دکھتے ہیں۔ السلام علیکم، شروع اللہ کے نام سے جو بڑا مہربان نہایت رحم والا ہے۔ امید ہے آپ سب بہن بھائی خیر و خیریت سے ہوں گے، اللہ تعالیٰ کے حفظ و امان میں ہوں گے۔ جیسا کہ آپ کو پتہ ہے، میں ہوں حسیب راجہ اور آپ دیکھ رہے ہیں میرا فیملی یوٹیوب چینل حسیب راجہ آفیشل۔ جیسا کہ ویور تساں تکی کندا ہوسی اج نی ویڈیو نا موضوع، تے ہن اساں اپنی ویڈیو کی شروع کرنے آں، تساں کی دسنے آں پاکستان نی تاریخ اچ دو ایسے واقعے دردناک کہ انسان انہاں کی کدے نہیں بھلی سکنا۔ نمبر 1 جیہڑا ہے نا، او آ 16 دسمبر 1971 اچ ساڑا مشرقی پاکستان، یعنی ساڑا دایاں بازو، ساڑے کولوں جدا ہوا سی۔ اور دوسرا جیہڑا واقعہ آ، او 16 دسمبر 2014 کی سانحہ پشاور، یعنی پشاور آرمی ہائی سکول اچ ہوا سی۔ اس وقت دہشت گرداں اس سکول پر حملہ کری تے بے شمار معصوم کلیاں بچوں کی انہاں شہید کری چھوڑیا سی۔ سوچو اس ٹائم انہاں نے والدین پر کیا گزری ہوسی۔ اج اس دن کی ہویا وا 2829 دن ہوئی گئے۔ انہاں نے والدین پر سوچو کیا گزرنی ہوسی، کیا بیتنی ہوسی۔ ساڑی اللہ تعالیٰ سے یہ دعا ہے کہ اللہ تعالیٰ انہاں معصوم بچوں کی، کلیوں کی، جنہاں کی قتل کیتا اس نے، اللہ تعالیٰ انہاں کی اپنے جبار رحمت کی جگہ دین۔ آمین۔ اللہ تعالیٰ انہاں نے والدین کی صبر جمیل عطا فرمان۔ دکھ، میرا دکھ کیوں یاد نہیں؟ اب تو ہے آزاد یہ دنیا، پھر میں کیوں آزاد نہیں؟ اب تو ہے آزاد یہ دنیا، پھر میں کیوں آزاد نہیں؟ پھر میں کیوں آزاد نہیں؟ کس کے خوف سے مجھ کو سلائے، لوری گاتی بھول کیوں جائے؟ آج بتا تفصیل سے مجھ کو، کتنے اپنے میں نے گنوائے۔ دیکھ کے اپنی آنکھوں سے بھی میرے زخم چھپائے۔ ہاتھ بندھے ہیں کیوں لوگوں کے جب کوئی ہاتھ اٹھائے، جب کوئی ہاتھ اٹھائے۔ درد بہت ہے پہلے ہی ماں، کتنا اور اب سہنا ہے۔ سن لو دنیا کے رکھوالو، مجھ کو بھی کچھ کہنا ہے۔ یاد ہے تم کو ساروں کے دکھ، میرا دکھ کیوں یاد نہیں؟ اب تو ہے آزاد یہ دنیا، پھر میں کیوں آزاد نہیں؟ اب تو ہے آزاد یہ دنیا، پھر میں کیوں آزاد نہیں؟ پھر میں کیوں آزاد نہیں؟ کون ہے جو گھر آ کے ڈرائے، حق مانگوں۔ امید ہے اج نی ویڈیو تساں کی ضرور پسند آسی۔ جیہڑے بھین بھرا ساڑے چینل پر نویں ہیں، پلیز ساڑے چینل کی لائک، سبسکرائب تے گھنٹی نے بٹن کی پریس کرے تاکہ آنے والی ویڈیو تساں تک پہنچی سکن۔ فی امان اللہ، خدا حافظ۔